ملا فاضل پٹ ءُ پول ءِ آدینک ءَ۔ رحیم مہر بلوچ۔ سری زمانگ ءِ پولکارانی تہا یک اہمیں نامے واجہ بشیر احمد بلوچ ئیگ انت۔ آئی ءَ وتی حب ءُ واہگ ءَ گوں مکران دمگ ءِ اہمیں شاعرانی ہمراہی ءَ رودرتکی بلوچستان ءِ شاعرانی سرا ہوں وتی محدودیں وسائلانی تہا چیزے انچیں بنی ءُ اہمیں کار کرت کہ بلوچی لبزانک ءِ تہا ایشانی مزنیں ارزشتے است۔ دگہ کارانی ہمراہی ءَ واجہ بشیر احمد بلوچ ءَ بلوچی زبان ءِ نامی ئیں اہدی شاعر ملا فاضل ءِ شعراناں ہوں یکجاہ کرت ءُ شپ چراگ ءِ نام ءَ کتابی صورت ءَ 1961 ءَ چاپ کرت۔ ملا فاضل ءِ سرا اے بنی کار ات۔ آئی ءَ فاضل ءِ شعرانی ہمراہی ءَ آئی ءِ زند ءِ بازیں تکانی سرا جوانیں پیشگالے ہم نویست کہ ایشی ءِ تہا واجہ ءَ فاضل ءِ مجلسی شاعری ءِ ہوں بازیں نمونگ دیما آورت۔ چوشکہ فاضل ءِ بابت ءَ اے بنداتی کار ات، بلے چد ءُ پد اے کار جوانیں وڑے ءَ دیما برگ نہ بوت۔ البت اے درگت ءَ مئے چیزے لبزانتاں فاضل ءِ شاعری ءِ بابت ءَ نوشتانک نویست کہ آئی ءِ زند ءُ ازم ءِ سرپد بوگ ءَ پہ نزوریں نیمون بوت کننت۔ اے سلسلہ داں کسانیں وہدے ءَ دیما شت، بلے چد ءُ پد اے درگت ءَ انچیں ہاموشی ات کہ مہلوک چڑ ءُ انسرت ءُ اے باب گوشے کہ بند کنگ بوت۔ گوستگیں 20 سالانی نیام ءَ بس یک ءُ دو مردم ءَ در دگہ ہچ چشیں نوشتانک مئے دیما نہ اتگ۔ نوکیں پٹ ءُ پولکارانی تہا واجہ فقیر شاد ءِ نام پہ بلوچی زبان ءِ وانوکاں مستاگے ءَ کم نہ انت۔ آئی ءَ وتی ذاتی حب ءُ مہرانی برکت ءَ کسانیں مدتے ءِ تہا بلوچی لبزانک ءَ باز اہمیں پٹ ءُ پولی کتاب بکشاتگ کہ پرے کارانی سرجمی ءَ واجہ ءَ لک ستا کرزیت۔ آئی ءَ اہدی شاعری ءِ مزنیں مڈی ءَ گوں مزن حب ءُ واہگ یکجاہ کرت ءُ میراث ءِ نام ءَ وتی ذاتی ہرچ ءُ درچ ءَ گوں چاپ ءُ شنگ کرت ءُ اے ڈول ءَ بلوچی پٹ ءُ پولی پڑ ءَ وتی گام ایر کرت۔ ہمے پیم آئی ءَ گیدی شاعری ءِ بابت ءَ دگہ کتابے درج ءِ نام ءَ بلوچی ءِ دامن ءَ بکشات کہ باز جوانیں ٹیکی یے زانگ بیت۔ آئی ءِ دگہ یک اہمیں کتابے درپشوکیں سہیل ءِ نام ءَ انت کہ بلوچی زبان ءِ نامی ئیں اہدی شاعر ملا فاضل ءِ شعری دیوان انت۔ اے کتاب ءِ پیشگال ءِ تہا فقیر شاد ءَ فاضل ءِ زند ءُ ازم ءِ بابت ءَ گوں سرشون بزاں حوالہ ءَ وتی ذاتی خیال ءُ مارشت درشانتگ انت۔ فاضل ءِ مجلسی شاعری ءِ مزنیں گنجے گوں واقعاتی پژدر ءَ آئی ءَ باز جوانیں رد ءُ بندے ءَ گوں کتاب ءِ تہا ہوار کرتگ انت کہ فاضل ءِ زند ءُ آئی ءِ تب ءِ سرپد بوگ ءِ ہمراہی ءَ ہما زمانگ ءِ بلوچ چاگردی زند ءِ سرپد بوگ ءَ پہ جوانیں گامگیجے بوت کنت۔ چوشکہ منی نبشتانک ءِ مول ءُ مراد ملا فاضل ءِ سرا بوتگیں پولکاری کارانی یک دیم پہ دیمی بزاں تقابلی چار ءُ گزار انت۔ پمیشکا دیمترا من فاضل ءِ شاعری ءِ رد ءُ بند داتگیں دوئیں کتابانی نیام ءِ دگری ءُ تپاوت ءَ پدر کنگ ءِ جہد کناں تاں وانوک اے گپ ءَ سرپد بہ بنت کہ دوئیں کتابانی نیام ءَ چے پرک ءُ تپاوت است۔ اے تپاوت ءِ باز جہت است انت، چوشکہ لکوڑ ءِ تپاوت، شعرانی کمی ءُ گیشی، رد ءُ بندانی تپاوت، لبزانی دگری ءُ دگہ۔ نوشتانک ءِ دراجی ءِ ترس ءَ شعرانی درور دئیگ نہ بوتگ انت، بلے ہمک شعر ءِ کمی ءُ گیشی ءِ کساس لبزی دیگری ءُ رد ءُ بندانی تپاوت ءِ نیمگ ءَ گوں دلیل اشارہ کنگ بوتگ۔ نوں بیائیت سیل کنیں کہ واجہ بشیر احمد بلوچ ءِ رد ءُ بند داتگیں کتاب شپ چراگ ءُ واجہ فقیر شاد ءِ رد ءُ بند داتگیں کتاب درپشوکیں سہیل ءِ نیام ءَ چے پرک ءُ تپاوت است انت۔ بشیر ءِ گورا فاضل ءِ شعراناں بنگپ نیست۔ زانگ نہ بیت کہ فاضل ءَ وتی شعر یا لچہاناں بنگپ داتگ کہ نہ۔ البت چیزے شعر انچیں است کہ آہاں لس مہلوک گوں بنگپ ءَ جاہ کارنت۔ فقیر ءَ وتی رد ءُ بند داتگیں کتاب ءِ تہا فاضل ءِ توامیں لچہاناں بنگپ داتگ۔ زانگ نہ بیت کہ اے بنگپ آئی ءَ چہ وتا ایر کرتگ انت، اگاں نہ لس مہلوک ءِ دپ ءَ اشکتگ انت۔ آئی ءَ کتاب ءِ تہا اے وڑیں ہچ اشارت نہ داتگ کہ مردم سرپد بوت انت۔ بشیر ءُ فقیر ءِ رد ءُ بند داتگیں کتابانی نیام ءَ ہم مزنیں تپاوتے گندگ بیت۔ اے تپاوت ءَ ما بازیں دروشم ءَ سیل کرت کنیں، چوشکہ بشیر ءَ وتی کتاب 961 ءَ چاپ کرتگ ءُ آئی ءَ ہما زمانگ ءَ رواج گپتگیں رہبند ءِ تہا فاضل ءِ لچہاناں نبشتگ کہ گیشتر گوں سید ہاشمی ءِ رہبند ءَ نزیک ات، بلے فقیر ءِ گورا مارا نبشتہ رہبند ءِ تہا دگری یے گندگ کیت۔ چوش کہ ملا فاضل ءِ شاعری ءِ تہا فارسی و عربی زبان ءِ لبز و ترکیبانی ہمینچو مزنیں گنجے ہست انت کہ کساس ءَ در انت و ایشی ءِ ہمراہی ءَ قرآنی آیات و حدیثاناں ہم تمثیلی صورت ءَ دیما آرگ بوتگ۔ اگاں فاضل ءِ شاعری سید رہبند ءَ نویسگ بہ بیت، بزاں عربی و فارسی ءِ بازیں حرف کشگ بہ بنت، تہ گمان ہمیش انت کہ باز لبز وتی راستی مانا ءَ چہ پہک ٹگلیت۔ ایشی ءَ ابید اے دوئیں کتابانی تہا بازیں شعرانی رد و بند و شعرانی بند بزاں مصرعانی تہا ہم باز فرق است۔ ہمے پیما لچہانی رد و بند ہم پہک دگر انت۔ شعرانی کساس ءِ تہا ہم مارا دگری گندگ ءَ کیت انت۔ بشیر ءِ مچ کرتگیں درستیں شعرانی کساس 24 انت کہ آئی ءَ جتا جتائیں مردمانی دپ ءَ اشکتگ و یکجا کرتگ انت، وہدے کہ فقیر ءِ رد و بند داتگیں کتاب ءِ تہا 34 شعر انت کہ آئی ءَ یکجا کرتگ انت۔ اے وڑا ما گندیں کہ دوئیں کتابانی تہا 10 شعر ءِ دگری است۔ نوں بیا ات دوئیں کتابانی تہا شعرانی دگری ءَ سیل کنیں۔ مکاریں دنیا فقیر شاد ءِ کتاب ءِ تہا سیمی لچہ انت کہ ایشی درستی بند 71 انت و ہمے شعر شپچراگ ءِ اولی شعر انت کہ 55 بندانی تہا انت۔ اے ڈولا ما گندیں کہ اولی شعر ءِ تہا 16 بندانی کمی است انت۔ نہ تہنا بندانی کمی درا بیت، بلکیں ہر بندے کہ است، آہانی نیاما مزن تپاوت گندگ بیت۔ شعر ءِ دومی بند بشیر ءِ گورا اے ڈولا انت۔ گوہراں بحر دہان ءِ وقف آن ذات کناں۔ ہمے بند فقیر ءِ گورا چوش کہ گوہراں باریں دہن ءِ وصف آن ذات کناں۔ ہمے پیما اے سجہیں شعر اگاں دیم پہ دیم کنگ بیت، تہ نہ تہنا بندانی رد و بند ءِ تہا مزنیں دگری یے درا بیت، بلکیں بازیں بندانی تہا لبز و مانا ءِ ہم مزنیں دگری است۔ باید کہ فقیر ءِ گپانی نیمگا اے تپاوت ءِ گیش و گیوار بکرتیں، بلے مارا اے رنگیں ہچ گپ فقیر ءِ گورا گندگا نئیت۔ بشیر ءِ کتاب ءِ دومی شعر فقیر ءِ گورا چارمی شعر انت کہ شدری ءِ ہار ءِ ناما و سکیں نامداریں شعرے۔ اے شعر ءِ درستیں بند فقیر ءِ گورا 68 و بشیر ءِ گورا 67 انت۔ بزاں ایشی ءِ تہا یک شعرے ءِ کمی انت، بلے چار شعرانی نیاما تپاوت ءَ ابید بازیں لبزی دگری ہم درا بیت۔ دیمتر ءِ شعر رندانی شعر انت کہ فقیر ءِ گورا اے شعر ءِ درستی 119 بند انت، بلے شپچراگ ءِ تہا اے شعر درستی 93 بند انت۔ اے وڑا اے شعر ءِ نیاما مارا 26 بند ءِ کمی گندگا کئیت۔ ہمے پیما بندانی رد و بند، لبزانی دگری و شعرانی تہا مزنیں تپاوت و دگری درا بیت۔ چارمی شعر فقیر ءِ گورا دہمی شعر انت کہ آئی ءِ کتاب ءِ نام بزاں درپشوکیں سہیل ءِ نام انت۔ اے شعر ءِ تہا ہم مارا کمی گندگا کئیت۔ فقیر ءِ گورا اے شعر ءِ درستی بند 43 انت، بشیر ءِ گورا 35 انت۔ اے وڑا اے دوئیں شعرانی نیام ءَ ہم ہشت بند ءِ کمی انت، بلے استیں شعرانی نیام ءَ دگری مان نیست۔ ہمے پیما زباد موش ءِ تہا ہم دو بندانی کمی است۔ فقیر ءِ گورا اے شعر ءِ درستی بند 77 و بشیر ءِ گورا 75 انت۔ دیمتر ءِ شعر سلام انت کہ ایشی ءِ نام ءَ ہچ تپاوت نیست۔ وہاں جا کے لو۔ ادھر جاؤ، ادھر جاؤ، ادھر جاؤ نا۔ بیٹا، ادھر جاؤ، کھیلو، ادھر جاؤ۔ یہ کون ہے؟ ہاں؟ یہ کون ہے؟ یہ بھی جائے گا نا، تم لوگ جاؤ ادھر کھیلو نا۔ چلو بیٹا، چلو بیٹا، کھیلو ادھر۔ دیمتر ءِ شعر سلام انت کہ ایشی ءِ نیاما ہچ تپاوت نیست۔ ہمے پیما شپچراگ نامیں شعر ءِ نیاما ہم ہچ دگری نیست۔ شپچراگ ءِ ہشتمی شعر فقیر ءِ گورا بیستمی شعر انت کہ گنجیں ماول ءِ ناما انت۔ و اے ہمے شعر انت کہ ایشی ءِ بابت ءَ ہمے گوشگ بیت کہ اے شعر ءِ سرا سید ہاشمی ءَ ہم دلجمیں کارے شہ لچہ کار ءِ تہا کرتگ۔ بلے وائے نصیب کہ اے واجہ ءِ کار تنیگا بلوچی وانوکاں پہ سر نہ بوتگ یا سر کنگ نہ بوتگ۔ دوئینانی گورا اے شعر ءِ تہا ہم مزنیں دگری است۔ فقیر ءِ گورا اے شعر ءِ بند 49 انت، وہدے کہ بشیر ءِ گورا 33 شعر انت۔ بزاں 16 بندانی کمی است و بازیں بندانی تہا تپاوت ءَ ابید لبزی دگری ہم درا بیت۔ ملک آباد ءِ بے گماریں ماہ، سوج و شکرکاہ ءِ تہا دگری نیست، البت چیزے لبزانی دگری درا بیت۔ ہور چامل نامیں لچہ ءِ تہا مزنیں دگری یے درا بیت۔ فقیر ءَ اے لچہ ءِ 58 بند جم کتگ، بشیر ءِ گورا 50 بند انت۔ اے توامیں شعر ءِ تہا بشیر و فقیر ءِ رد و بند داتگیں شعرانی نیاما گیشتریں بندانی تہا رد و بند ءِ مزنیں تپاوتے است۔ فقیر ءِ رد و بند داتگیں شعر ءِ تہا ہشت بند اوں گیش انت۔ زانگ نہ بیت کہ کئی شعر ءِ راہبند جوان انت۔ سچویں ششار نامیں لچہ ءِ تہا ہم یک بندے ءِ کمی بشیر ءِ گورا است انت۔ فاضل ءِ جوانیں شعرانی تہا یک شعرے مہرک ءِ نام ءَ انت۔ وہدے کہ ما بشیر و فقیر ءِ رد و بند داتگیں کتاب ءِ تہا اے شعر ءَ دیم پہ دیم کنیں، تہ مارا مزنیں دگری یے گندگ ءَ کئیت۔ بزاں فقیر ءِ گورا اے شعر ءِ درستی بند 64 انت، وہدے کہ بشیر ءِ گورا 44 انت۔ اے وڑا 20 بندانی تہا تپاوت است انت۔ ایشی ءَ ابید شعر ءِ رد و بند ءِ تہا ہم مزنیں دگری است، بزاں گیشتریں بندانی رد و بند پہکا گستا انت۔ ہمے پیما مزنیں دگری یے مارا جن، اسپ، زہم و تپنگ ءِ شعر ءِ تہا ہم گندگ کئیت۔ فقیر ءِ گورا اے شعر 106 بندانی تہا انت و بشیر ءِ گورا اے شعر ءِ درستی بند 85 انت۔ و اے وڑا ما گندیں کہ 21 شعر ءِ کمی درا بیت۔ ایشی ءَ ابید توامیں شعر ءِ رد و بند ہم پہک گستائیں وڑے ءَ انت۔ ہمے پیما بازیں لبز ہم وتی مانا ءَ گوں پہک تپاوت دار انت۔ شاوش ءِ جنگ ءِ شعر ءِ تہا چوشیں ہاسیں تپاوتے نیست، البت بشیر ءِ لچہ ءِ تہا یک بندے کم انت۔ ہمے وڑیں کمی مارا بہادر مراستانی ءِ شعر ءِ پسہ ءِ تہا ہم گندگ کئیت۔ بزاں اے شعر ءِ تہا ہم یک بندے بشیر ءِ گورا کم انت۔ بہادر مراستانی ءِ شعر ءِ پسہ پہ فاضل ءَ مستریں تپاوت مارا ہمے شعر ءِ تہا گندگ بیت، بلے اے تپاوت گیشتر شعرانی کمی ءِ دروشم انت۔ فقیر ءِ لچہ ءِ درستی بند 90 انت۔ ہمے پیما بشیر ءِ گورا اے لچہ ءِ درستی بند 59 انت۔ اے وڑا ما گندیں کہ اے شعرانی نیاما 31 بندانی کمی۔ کہ مزنیں دگری انت۔ لچہ کوپہ ءِ ماہرنگ بشیر ءِ کتاب ءِ تہا 19می لچہ انت و فقیر ءِ گورا اے پنچمی لچہ انت۔ اے شعر ءِ بندات ءَ تپاوت انت۔ انچو کہ شعر بندات بیت تہ بشیر ءِ جم کتگیں لچہ ءِ تہا چار شعر گون نہ انت۔ ہمے پیما سرجمیں لچہ ءِ تہا درستی 14 بند ءِ کمی۔ فقیر ءِ کتاب ءِ تہا اے لچہ ءِ درستی بند 81 انت و بشیر ءِ گورا ایشی ءِ درستی بند 67 انت۔ ایشی ءَ ابید اے لچہ ءِ بندانی تہا مزن تپاوت گندگ ءَ کئیت۔ لبزانی تہا ہم باز دگری است۔ مشکت ءِ شعر و جلاب ءِ تہا بید چندے لبزی دگری ءَ دگہ ہچ تپاوت نیست۔ ہمے پیما میر گزابیگ ءِ جنک ءِ شعر ءِ تہا ہم تہنا یک بندے ءِ کمی است۔ گڈی شعر بدر ءِ تابانی و پنت ءِ تہا ہچ وڑیں دگری نیست۔ ادا دگہ گپے گیشینگ لوٹیت، آ ایش کہ بشیر ءِ جم کتگیں کتاب شپچراگ ءِ درستیں شعر 24 انت و ہمے پیما فقیر ءِ جم کتگیں کتاب درپشوکیں سہیل ءِ درستیں شعر 34 انت و اے ڈولا دوئیں کتابانی تہا 10 شعر ءِ کمی انت۔ ہما شعر کہ بشیر ءِ کتاب ءَ مان نہ انت، آہانی نام اے ڈولا انت: پیشگوئی، بتل، مرگ ءِ شعر، ہالو، مہپیکر، در بابتیں دوست، نادان، محمدی زرہ خرید نیست، حضرت سلیمان و ماہیگ ءِ شاعر و معراج ءِ شعر ہوار انت۔ اے دوئیں کتابانی وانگ ءَ پد انچو سما بیت کہ فقیر ءَ اے کار کمے دیما برتگ و آئی ءَ وتی رد و بند داتگیں کتاب ءِ تہا فاضل ءِ 10 گیشیں شعر ہم ہوار گیتکگ و بشیر ءِ جم کرتگیں بازیں شعرانی رد و بند ہم بدل کرتگ۔ ایشی ہمراہی ءَ آئی ءَ فاضل ءِ بازیں مجلسی شعر ہم وتی کتاب ءَ گوں واقعاتی پژدراں ہوار گیتکگ۔ فاضل ءِ شاعری ءِ بابت ءَ اے کاراں ما بنداتی کار گوشت کنیں۔ فاضل ءِ مزنی ءَ ہر کس منیت و آئی ءِ شعری کمالاتاں ہر کس ساڑائیت۔ بلے اے مزنی گیش و گیوار ہم لوٹیت۔ آئی شعری محسن، شعری ترکیب، شعری اصطلاحات، شعری زبان، چہر، شبین، اشارہ، کنایہ، تمثیل، تلمیح و ثنا ء بدا ء ہمراہی ء دگہ چشیں بازیں جہت است انت کہ آئی ء شاعری ء مان زمان انت۔ و گیش و گیوار لوٹ انت۔ اے دراہ شعری کمالات انت۔ چہ بلوچی وانوکاں سرپد کنگ ء کار بلوچ نگدکارانی ئیگ انت کہ گوں ہاسیں دلگوشی ء چارگ و تپاسگ لوٹ انت، پرچہ کہ ملا فاضل بلوچی اہدی شاعری ء انچیں نامے کہ وتی اہدی شعری روایتاں پہک نوکیں رنگ و دابے ء بدل کنت۔ کوہنیں بلوچی شاعری وتی درشان ء تہا پہک سادگ و ارزانیں صورتے ء انت، بلے فاضل ء گورا شعری درشان ء رنگ پہک بدل بیت و آ اہدی بلوچی شاعری ء برہلاپ پہ وتی درشان ء چٹ علامتی و اشارگی زبانے کارمرز کنت۔ نوکیں شعری ترکیب، نوکیں شعری اصطلاحات، نوکیں تلمیح و تمثیلاں گوں وتی شعری درانگاز ء دیما بارت کہ وتی اہدی شعری روایت ء چہ چٹ جتا و نوکیں رنگے انت۔ بس کن و فاضل تئی سخن یکے، کس پہ مے دنیا ء مکنت شکے۔ سچکان، اپریل 2008۔ History maker Balochi.